کي چيائين ته مون کي مڙس ڪڍي ڇڏيو آهي ۽ مون کي مهرباني ڪري توهان اسان جا مرشد به آهيو منهنجي پيء جي جاء تي به آهين ۽ اسان منهنجا ماء پيء غريب آهن مون کي کارائي ڪونه ٿا سگهن ۽ منهنجو ننڍڙو پٽ آهي ۽ مهرباني ڪري مون کي پنهنجو طلاق مڙس کان وٺرائي ڏيو ته آئون وڃي ڪٿي زندگي سکي گذاريان. مون هن کي وٺي فيملي ڪورٽ سکر پيش ڪرايو. منهنجي ڪلهه به نياڻي هئي، اڄ به نياڻي آهي. مون کان انهيء کان پوء سڪندر مڱريو ۽ قادر ناريجو ٻئي مون وٽ آيا، قرآن کڻي آيا ته اسان هن کي ڪجهه به ڪونه ڪنداسين ۽ هن کي طلاق ڏياري ۽ طلاق ڏياري ۽ پنهنجو جيئن به چوندي اسان ان قرآن تي مون نياڻي هنن کي ڏني. 25 ذوالحج تي هي وٺي وڃي سڪندر مڱري گهر رهائي 25 جيئرو زمين ۾ کڏ کوٽي پوريو. وڏو ظلم ڪيو اٿن. انهيء کان پوء هي هاڻ سڪندر مڱريو ۽ قادر ناريجو ڌمڪيون پيا ڏين ته توکي به مارينداسين، تنهنجي پٽ کي به مارينداسين ۽ تنهنڪري مهرباني ڪري حڪومت کي.